سلام تعزبتي أنا قاشة يوب نتبال كلا قاشة حيز ما تصير له سو قا قاشة يكونن جنا هم قاشة عادي مير له دايركتور راديرنا بينام سمون بينام نزع مياه خبير كسل زمن مسجنا كارله دهر وضح معلومات من جمع الرئيل كان لها مجمريا تغاجرك هادين كاري هاجيشك بدحريو كساع أنا زحمم تتصبيخاني أنا مستتصلع عنها تحبسك عندر نيرك حجي تعيث مالي سلخو توتات حيزة متير لخو وسكيت ملصت وين كان في التنينة كل مجمريا يعني لي يا غني لي أنا ون بفورمال نموان نمبر حق حيش كل التجزين جرمان كم زادم غير كان يخص لذي نايغا شاغن I don't know كلتينا بغزانا ينازل لنا مني غاشا يفلطكم هو كبرتها باللي أنا نكو نو مسبلكاني خالخا بار حري أنا نخ بالخليه مالتي بلاي لستحقسين يرجن دحار قدر لك هاتزن دلها حريل كان الله سلازي وتدامو بزغورة لحنا بتحطات كناتينا بزعبا إيرنا بزح سب زي فلتو حطات عرضو أنا أي فلتوني لسقمتكو ويكا تبرهون صبوي لزحسب كولو جي سويتاتي حتىكا بزح بزعبا أولكها نحتتكو أي كشجرة كاني سلازي دحن أي تسكف أي نزدي هادي مقتولها جان جمر راديو إيرنا إنان بالمو تا إيرنا تبل بمنتهي تماريصا مجمرة منتهي أخطوكل سكن قرانا راديو إيرنا سي يبلان مستير راديو تا إيرنا تبل سي إيرنا إيرترانا إيرنا كاب قدم صنعتيا تا إيرنا كل إيرترانا نمبال زتقملا كل سب ስለዝኾነት إيرترانا ናይ ኩላትና ናይ ሓባር نمالت يا خالد ولا أنت مستير يبلان right بو نقولو نقتحبر تمارسات يا مالتي نقولو إيرتراوي ناي تقاونتي راديو تباهيلاون فلات أبقى يوسف بنصارو دما زمانغستي تقاونتي نخامس سريلوز مسرتاي إلهم زحاميون علوش كي كمين يرو مجمر تغس مسرت كلا تطرطارن تي بتحدشنا تي نتمنغس زقام زنبرو طرطاره بتحدشنا كا بمنغس زنبره تقاموتات مع نخيت دلدل كما يمثل نيرو قال تذكرو ماش نقرات له وي عبيتو نكون حصر زباله زانتا تليكا هندبتي زحتك زلو سو تنتذكرن مسكي علنا أتي تاريخ قا بتعامل وحيو جيزي أغلنا نيجن بحصر بزباله كابتن حتى ذاتا بمبقاس حدا سايد نايت حدا سايد يبلا تحدا سايد نايت حدا سايد يبلا صبغ نغيري بالانس زخونه اكايد الله معناتيو بخا نغزارو سوزس حدا فيدباك يو كلاي نغركاتي زلخايو قرنع تريو تدلي زلخان نغرات قرنع قاوسنيو بناتنت حساب كامغلاص كم زسقا أكاغير كان دحر حسيب كايو بناتنت حسابي دحر قليص تقواما يا مالتي نعخا أنا بالانس زخونه حبريتا خم حلالف فتينه امو مش كله جيداتاتنا مالتي السخا خطريو تدل نغير كا انا تسمعو تدل نغير كا كل غيزين صار نايتي منغست ميت خاميتي ندل خون كااني دغافاي كوي نقسم معك خيلي حجي ابيناي كورنا علخا اتيا تري الا زلخا منصرياتا
ቀንዲ ወሳኒት ኣብ መሰራርታ ግን ብዙሕ ዕንቅፋት ዝመጾቲ እዋን ካብ ተቃውሞ ዝብል ሳይድ ዝገርመካ ተቃውሞ ነይሩ ዝያዳ እቲ ናይ መንግስቲ ወገን ቀዳይ ነገር ብምስጢር ሒዝናያ ስለ ዝነበርና ክሳብ መወዳእታ ደቂቕ ብዙሕ ሓፍሉጦውን ኣይነበረን እቲ ስርዓት ካልኣይ ነገር ተገይሩ ዘይፈልጥ ነገር እዩ ሓደ ሳተላይት ሬድዮ እሞ ብመንግስቲ ዘይውነን ካብ ኢዱ ወፃኢ ብዝኾነ ዋን ውሽጢ ኤርትራ ዝፍኑ ሳተላይት ሬድዮ ኣብቲ ታሪኹ ንመጀመርያ ስለ ዝኾነ ዓባይ ቻሌንጅ እያ ነይራ ነቲ ስርዓት እውን ሕጂ ኣይሓስቦን እውን ክገብርዎ እዮም ኢሉ ኣይ እሱ ሓደ ኣድቫንቴጅ ዝወሰድናሉ ግበር ዝብል ኣተሓሳስባ እውን ኣይነበረን ድሓር ምክንያቱ ክፅሕፉ ጀሚሮም ነይሮም ኣብቲ ዌብሳይታት ናይ መንግስቲ ብፍላይ ኣብቲ ወይ ተደጋፊ ዝብል ሳይት ዝፅሓፍ ዝነበረ መብዛሕትኡ ናይ ፈረንሳ ፀጥታ ዝተመስረተት እያ በቲ ልሙድ ዘረባ ደይናይ CIA እዮም ደይናይ ገለዮም በርዚኦም ደኣ ትማል መፅኦም ከመይ ገይሮም እዮም ሳተላይት ዝኣክል ሬድዮ ክምስርቱ ዓብ ጉዳይ ነይሩ ሽዑ ምክንያቱ ልሙድ ነገር ኣይነበረን ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ሕጂ ሰብ ኩሉ ፈሊጥ ወይ ቴክኖሎጂ ሽዑ ብዙሕ ኣይነበረን ሶ እቲ ዝዓበየ ቻሌንጅ ግን ኣበይ ነይሩ እቲ ኣተሓሳስባ ኣብቲ ምቕባልን ዘይምቕባልን እቲ ኣብ ተቃውሞ ዝፀናሐና ወገን ምስቲ ሓደሽቲ መንባርና ከዓ ንሕና ናይ እምነት ጉዳይ ነይሩ እምበርዶ ናይ ሓቆም እዮም ዝብል ጥርጣረታት ብዙሕ ነይሩ ብፖዚቲቭ ዓይኒ ዝሪኦ ምክንያቱ ብሓደ ወገን ነብስኻ ፕሩቭ ንምግባር ዝያዳ ከም እትጓዓዝ ከም ትሰርሕ ገብረካ እዩ ናብቲ ቀንዲ ከተተኩረሉ ዝግባኣካ ዕላማ ከይተተኩር ገብረካ እዩ ብጎኒ ዝመፅእ ዘሎ ጉዳይ ስለ ዝኾነ ግን በቲ ሓደ ወገን ከዓኒ ከምቲ መሰረታዊ ሓደ ካብቲ መሰረታዊ ዕላማታት ራድዮ ናይ ውሽጢ ምስ ናይ ደገ ምርኻቡን ስለ ዝነበረ እቲ ናይ ውሽጢ ንፈልጦ ኢና ካብኡ ኢና ወፂና ሽዑን እቲ ናይ ደገ ግን ሓደሽቲ ኢና ስለዚ መኒቲ ናይ ደገ ኦዲየንስና ንምፍላጥ ሓጋዚ ነይሩ ስለዚ መክሰብ እውን ነይሩዎ እዩ ክትብል ትኽእል ሕጂቡ ከለካ እቲ ኣብ ፀዋውዓ ኣለና እምነት መንግስቲ ኤርትራ ፕሬዚደንት ኢሳያስ ኣቶ ክስቶ እንዳበልካ ምፅዋዕ ኣሎ ኣብ ሬድዮ ረና መንግስቲ ኤርትራ 10 ሰዓት ዝበሃል ስለምንታይ መንግስቲ ትብሎ ንፕሬዚደንት ኢሳያስ ስለምንታይ ፕሬዚደንት ትብሎ ብሓይሊ ዝመፀ መንግስቲ ጎቢጡ ስልጣን ጎቢጡ ሒዙ ዘሎ ከምኡ ዝበሃል ብዙሕ ግዜ ካብ ሰማዕቲ ርእይቶታት ዝቐርብ እሞ ስለምንታይ እዩ ከምኡ ዓይነት ኣፀዋውዓ ኣብ ሬድዮ ረና ዝዝውተር وحقي بلاسك يزولهم مبزحت ጊዜ قوم لهم زاربون خلوا سوا كتسمع غلخا خمي تحرحق كلا ترديها كلا يا مو بلاسك تبلا غلخا حساب كندي تعرك تنامتاني زولهم اجي حقي تي مخنيات بوزح يقوم مبلينا حدا بهلنا يكون مزنطال مصراف قال اب تشعتي بهراتنا انت غيركم قانقوا كمان يتركبن يا مسلايغا مس بدم تدليو سبب افردت ابيت فردت طويلكا كمان اي كمقالات اي وصاكاني حما قالات باخبرت يعتزارب سلازي اخبرت ባህልናይ ሕጅዝ ስርዓት ዝፍረሶይቲ ተዛናት ኢልካ ምጽዋዕ ኣብ ካለኸ ይከድካ ማለት ብባህል ትራይ እንተሪእኸዮ ካልኣይ ነገር ኣህጉራዊ ማሕበረሰብ ዝፈልጦ
كوف زبالة حدا أبتع بيت صحفة بريزيدنت الله ديكتاتور ديو يس ميتي مغنياتو أيكونن نحنا أفنا ملئنا نولو زلناسي نبعلوتي دقافية زبل نبعلوتي سرعة من قصون أب ديكتاتورشيب كم زلو فلتي أيكوحدونيو أتي أماراتي يفرحو سلا زلويو أبزي حشان نزبل زلومبر كله فلطي حتى أب حتى زعتي كونن سلازي ديكتاتورشيب ديتي مراحقر و جيم بريزيدنتيو يس مغنياتو بزيا منفس عند حركتنا خاب مراحة أفريقيا كلتا ويسلسة سباتين أنتو أنا فوز محلا كذي غينو كلهم ديكتاتوراتهم سلازي قالوا تاجرات ولا بزم معقول العالم ونريهم لنا بشفتن بقولن مراحة غخونو بين مراحتهم internationally recognized زخونو مراحتهم كيف تقابلت شمتي هاخد صوعهم زلكا فتي غايكم كان تغورو اجي حدا زلو كلاي نجر نمنتي هاخد تصرف تدلين زلكا نت زينا يتغيرون يا نت تحسي يتغيرون يا نعم سرعتي سياسي باهلي معناته سياسي مسرته سرعتي صاغه ما يكون سرعات اسمرات بالتقيل يا لك عقمتي سرعات واشنطن سرعات لندن تبلو سيستم تي تمسريت زلو محدارنا منغستي مالتي كبير يكونن التدقافي زبل اكل حبرتسب كسمعه ولا زي تحركو خوينا ناي قدنيو حدا واقع دغا كتكبر لك معناته حبريتا مفناو دي صراحه نز سبيسيفيك اكل ترايا خفونو تبلو وانا يكونن حجي كله سمعك هتدلي معناته كله خبر الله حدا تحساسبات مع ولا يتغيلنا برقص يس جن اتليست تجددسي ابتن مسرتاوያን ነገራት ንብለን ابتن ቋማው ስርዓት ምትካል አካላት መንግስት ምፍላይ ናጽነት ፕሬስን ናጽነት ፍርዳው አካል መረጋጋት ዝብላብተን መሰረታውያን ዝብላብ ተገደደ ብዚን ከተራራደ ወይ ከተሳማዑ ብዝኽእል ነጥቢ ተቀራረበልካ እንድሕደለኻ ዋጋ ዓዳጋ ክትገብር ግድነት እዩ ሳልሳይ ነገር ያ ናይ ሞዳታ ሳልሳይ ነገር represent is يوكل يزلوتي سياسة فورك زبال سواي بولقتي من محدارون نسون اب ديكتاتورشيب كم نقول زلنا ولك ملاخنتي برقص فلوتي ግን ናሓንቲ ቤት ጽሕፈት ናይ ሓንቲ ሃገር ቤት ጽሕፈት ናይ ፕሬዚደንት ይዝውክል ዘሎ ነታ ሰድያ ይዝውክል ዘሎ ሕጂ ፕሬዚደንት የብልናን ስለዚህ ቤት ጽሕፈት ፕሬዚደንት የብላን ማለት ይታገር እዛ ባንዲራ እዚያ ይትውክልናን ያ ሕራይ እዚ ከምዚው እዚ قوامنا قوام አይኮነን ባዕሉቲ ስርዓት ማሻጢር ዘምጾይ ዋላ ሱን ከሆነ አይክልኒ ገለ معرف يقولون كتفرس عند حرج أمريكا أجي تابع صحفة بريزيدنت يوب من ديزلوا سياسة فورك ديزلوا ولا تي حدا خالد زقون سب تابع صحفة بريزيدنت الله نعاز وكل كحدا سبالله تزوج كلا سب بزنت الكاو أسري تابع صحفة تزوج كلا بيت صحفة كون تورد الله خمالتي بغلا الزرار بقى من النت كحت بحس الله سياسة فورك يكونن من نتنا قوم يكونون زول زلقو بقيقا ردينا الله فاكتا قتلها حتى كذا حسب كون نزيات نزي مختبريات عدم تايا امونغوت بوليتيكانيا 7 حيزو زلو مزناتن كمين انفراليون ابنت الله حدا معلتي يمانه غبراب كزار مزين اب حدا والكزار دي بحالو ستاي مزين نعوخ تصرفو نعوخ درجه هرموز دليو سبات نيروم حجي اتي سابديو حنت بروجرامنا دالينا نيرنا بريدي رنا اوز نمبر سبات غليناس انا بوغناي فتخون مخنياتو
ቤት ጽሕፈት ፖለቲካዊ ቤት ጽሕፈት ህግደፍ እዩ ትሽግር ዘምጾ ዘሎ ኣብኡ ዘሎ ሰብ ከዓ የማነ እዩ ግን እቲ የማነ ዋላ ቀጥቂጥካዮ ወይ ከዓ ቀቲልካዮ እቲ ነገር ቅየር ማለት ኣይኮነን ውልቀ ሰባት ኣሉ ግን ሲስተም እዩ እቲ ሽግር ዝፈጥር ዘሎ ምስቶም ውልቀ ሰባት ከናይ ብሓቂ ባእስሎና ድዩ ዝገብሮ ዘለው ንጸል ኣለና እሞ ኣብቲ ውልቀ ሰብ ዲና ከመይ ጌርና ኢና ክንፈላለዮ እቲ ነቲ ስርዓትን ነቲ ሰብ ከም ዜጋ ከም ኤርትራዊ ጌርካ ሪኢኻሲ ኣብኡ ዘሎ ትቀራርባን እቲ ኣረዳዳን ከመይ ትሪኦ ቁርብ ትሪኪ ተረዲእካ ኣለኹ እቲ ስርዓት ንብልኮም ከምኡ እዩ ኣብዚ ሬድዮ ብዙሕ ግዜ እውን ንጥቀስ እዩ ኣይኮነን ኣብቲ ኦዲየንስ ኣባና ኣብ ገዛ ርስና ብናሓድሕድና እውን ዝፍጠር ጉዳይ ሓደ ናይ ባዕቂ ይርዳእኒ እቲ ጉዳይ ካብ ነድሪ ዝተላዕለ እዩ ካብ ሕርቃን ዝተላዕለ እዩ ክንደይ ኣረሜናዊ ግፍዕታት ዝተኻየደሉ ብዛዕባ ዝተኻየደሉ ሃገር ኢና ንዛረብ ዘለና ኣብ ስልጣን ዘለዉ ሰባት እንተሪኢኻሲ ካልእ እንተገበረ ሰብ እውን ኣይሕዘሉን እየ እቲ ነድሪ እዩ እቲ ሕርቃን እዩ ቁጥዕና ክንገታ ኣለና ካልእ ኣብ ዝገደደ ሕማቕ ከይናኣቱ የስዋ ናይ ባሕቂ ብነድሪ ይመፅእ ከም ዘሎ ብሕርቃን ካበይ ብገስ ኣሎ ይርዳእኒ እዩ እዛ ዝበልካያ ነጥቢ ግን እሳያታ ነጥቢ የማነ ገብረኣብ ኣይነበረን ነይሩ እሞ ሓደ ካልእ ወዲ ወይ ጓል ኣንስተይቲ ነይሮም አንተ ትኾኑ እታ ቦታ ከኣኒ ንሳያታ ኩነታት እቶም ውልቀ ሰባት ኣይኮኑን ዘለዉ ትሽግር ተኺሎሞ ዘለዉ ስርዓት እዩ ዘሎ ሽግር ሕጂ ይተሓዋወሱና እዮም ግድን ኢኻ ክትተሓዋወሱና ምክንያቱ እንድሕር ብግዜ ርኢናዮም ኣይተቐየሩን እዞም ሰባት እዚኦም እንዳጎደሉ እዮም ዝመፁ እምበር ኣይምልኦምን እዩ በቲ ዝጎደለ ሰብ ካልእ ዝትካእ የለን ሕጂ ከነተሓሕዞ ሓደ ግዜ የገድደና እዩ በዚ ምክንያት እዚ ኣቢልና ግን ነቲ ስርዓት እንድሕር ክንመክቶ ክኢልና እቶም ሰባት ተራ ውልቀ ሰባት እዮም ብዙሕ ክብደት ወይ ክብረት ወይ ክንድኡ ግዜ ክንድኡ ኣተሓሳስባ ናትና ክወስዱልና ኣይግባእን ባህላይ ኣነ ተኺሎሞ ዘለዉ ስርዓት እንድሕር ኣፍሪስናዮ እሶም ከም ሰቦም ተራ ሰባት እዮም ኣብዚ ጋጣሚታት ትሪኦም ትኸውን ከመይ ነብሶም ዝወደቑ ከመይ ኣብ መገዲ ርኢኻዮምሲ ኣይኮነን ናይ ሚኒስተር ናይ መራሒ ሃገር ክብረት ክትህቦምሲ እቲ ገይሮሞ ኣለዉ ትብሎ ኣብ እምሮኻ እንቶም ሰባት ፊዚካል ጠጠው ኢልካ ክትሪኦንሲ ኣይቃደወካን እዩ ዝበዝሕ ግዜ ሕጂ ንሱ ኢና ንብል ዘለና ተኺሎሞ ዘለዉ ስርዓት እዩ እቲ ቀንዲ ፀላኢና እቶም ተራ ሰባት ከም ሰቦም ብገበኖም ብፍርዲ ክሕተት እዮም ቤት ፍርዲ ዝወሰነሎም ከዓ ይወስዱ ከም ተራ ሰባት ክሳብ ክንዱ ከምዚ ሞንስተርስ ጌርና ርዮም የብልናን ባህላይ ናይ ናብ ዜና መልሰካ ሬድዮና በቀራርባ ዜና ዝያዳ ኣዋልቦ ሰማዕቲ ማሪኻ ነይራ እቲ ዜና ክትእክቦ ከለኹም ኣብቲ ትሕዝቶ ድሓር ክንመለስ ኢና ብሰለስተ ኣካላት ከም ትእክቦ ኣብ ሓደ ፅሑፍ ሪኢ ኣለኹ ነናትኩም ምንጭ ኣለኩም ኣብ ፓሪስ ዘለኹም ሰባት ስኻናትካ ምንጭ ኣለካ ኣማንኤል ፈትሒ ነናትኩም ሃሊኩም ትረኽቦ እሞ ምንጭ ንሓድሕድኩም ከዓ ኣይትነጋገሩን ኢኹም ብምስጢር ኢኹም ትሕዝዎ ሕጂ እትተኣኻኽባት ምስጢራውነቱ ክሳዕ ክንደይ ኣድማዓኹም ነበረ እስኪ ቁርበ ብዙሓት ዘይፈልጥዎ ኣለዎ እሞ እሱስ ክዕለና ምስጢር ንክትገብሮ ኣይኮነን እቲ
ات مدبكم زوصانيان وحسنت نمهابنت مالت بايتا زلو هيوتيو زغفل زلو تعبيت ناس زغنت حبريتان خبكا هيوتو وفيو زغبرا زلو تا زغبرا جي كبير قداي بتاع مخبير نجاري كلاي نجار بس حجنا رياض لنا معبرة وميديا معبيلو قومي غنن نير شعوب بغندي تتعبي كايزر تبنيرو تحبريتا كلاي نجار تا حبريتا زمصات الله سبوت كترخبا حدا غيزي قليلي بفلابتي وش تعد خونكا جي بتاع متنقق زلي قداي نيرو كلاي نجار نمرغغاصون عبا حاجز ኣለዎ ሓንቲ ጉዳይ ከይተነጋገሩ ክልተ ሰባት እንድሕበብ ወገኖም ኣጻርዮም ሂቦም ኸ ከተረጋግጻ ኺል ከለኻ ማለት እዩ እትጠርጣረ ዝፈጥሮ መንጎቶም ክልተ ሰባት ኣይኮነን ጉዳይ እትርእሰ ተኣማንነት መፍጣሪቲ ቀንድ ጉዳይ ማለት እዩ verify مغوارقا بخال وغنكا نيرون دي بوزع غيزي يفتن يري بفلابت مجمريا جيجا انفورميشن يمصاكا ويسرحيلو في دغبركا حد زغونه ساب حجي نمفلاطا مالتي نتا سورس منيو زقلبوم زلو انفورميشن مبال مالتي حجي نزياغا سيركا لخا مالتي اندحر انون غير كم زي فالت غير كياتي نيتورك شعوب حجاز نيرو طعمي حجوم يكون نزلو بزعبا انا يزحلفينا نزارب زلنا شعوغنا بتوام بطعم حجاز نيرو تي فرهوني عري غبيد نيرو شعوغ مزحج زلو يكونن تي نرسيوتي تقبالنت وصئ زباله خاب تلفزيون ناي إرترا وصئ زباله خاب دمص حفاش خاب غازيطا اتحساسبا وي زربا بميديا خمصاكا كله بعين طرطاره خطريو قدنتيو زي صنح سلازخون من يوم كتبل سلازي نزيتات ون بحاده وغنو ان كتبده يحجزاكايو سو ابغيزي صريحينا يراكي زيناتات دونغنيرو هذا زي حدوان ونايكونن ثلاثه غزي بريزيدنت إساياس مويتو لحمد خيت قالعت خريف جزي سنسيشنال زيناتات ملت نيرو زا نقاتلينا بزح غزي تصقم يرد تمهواخ بتاع ما حدغنيا يو مستي سنسيتيف مقانوتي تكونات بتعم قطنقق لك مستقل نطنقق كمان تجيغا يترفن اجي بحانت بقلت تجيغا قا تأماننتك كتقدل قليلي 9 تغكل حبريتا فنيغان دحكتن كلت حبريتا كم قال بالشوات كوينن بتن كلت يزمزنا كاسب بس 9 ياخذن زمزناكا كالاي نجر ناتنا ناي زغونه ناي ميديا غداي انتايو ابسب مسبصحيو الرمات زمص يغيديو مسبلكايو تيديو بصحيو تي اودينس ده حارقه تغاغير لو يتحزلي تبلنبر عنده ستايل يبلون كمزي كتم حيشو ويكترمو يتقيلن حنساب انت وصي مملس يبلون اجي تنقق ليكا بتعم تنقق لك كل غزي انتاينا نبل مدنغواي يحيش كاب جيجا حبريتا مفناو دونغيراتي لقع مفناو يحيش زينا كل غزي فاست خونالو زينا كل غزي بتغيلو وانو خونالو تي كلوتي بحفشوتي عالم مرحلو كتغبرو بطعم صقميو ابزناتنا غداي مغنياتو ابيلكا نربحا نايتي سرعت
ክትሰርሕ ትኽእል ኢኻ ከይተረዳእካ ጉጉይ ሓበሬታ እንዳሃበ ጥራይሲ ኣብ ተኣማንነትካ ከም ዘይከውን ወይ ክብሎ ዝደልየ ንሱ እቲ ስርዓት እሞ በኣኻ ክበሃል እንድሕር ደልይዎ እውን በኣኻ ክጥቀመልካ ክእል እዩ በቀሊሉ ጀኻብ ከምኡ ሃዲእኻ ኣረጋጊፅካ እዚኣ ተኸይዳ ምባል ፅቡቕ እዩ ብሓፈሹ ይበሃል እዩ እዝንዝን ሰሚዕና ኣለና ክትብል ትኽእል ኢኻ እዝንዝን ሰሚዕና ኣለና ኣረጋጊፅና ክንነግረኩም ኢና ክትብል ትኽእል ኢኻ ቅቡል እዩ ኣብቲ ሕብረተሰብና ግን ምዝ ደጋጊምና ንጠቕሶ ዘለና እቲ ሃንቀውታ ንለውጢ ትፀቕጢት ገለ ስለ ዝበርትዓካ በታ ዝተባህለት ክትከይድ ትኽእል ኢኻ ከም ቅብልቲ ክትወዛ ትኽእል ኢኻ ሕጂ ው ሓደጋ ኣለዎ እዛ ናይ ሞይቱ ፕሬዚደንት ሰለስተ ግዜ ድበልካ ግን ሓንቲ ጉዳይ ኣዘኪራትና ሓደ እዋንሲ ኣብቲ ሽዑ ግዜታት ከምኡ ዝበሃለሉ ዝነበረ እዋኒሲ ተኽሲ ተሰሚዑ ኣብቲ እንታይ ትብሎ ብልምዲ ቤተ መንግስቲ ግቢ ንብሎ ኣብቲ ፊት ካፒቶል ዘሎ ቤት ፅሕፈት ዳኢሳያስ ዝነበረ ሓደ እዋን ሕጂ ተኽሲ ሰሚዕና ለና እሞ ምናልባት ዜና ክህሉ ክእል እዩ ዝብል መፂኡ ካብቶም ሰብና ማለት እዩ ሕጂ በቃ ኩሉ ዝገደፍካ ገዲፍካ ክትከታተል ኣለካ ማለት እዩ ብዘይ ዕረፍቲ እናትካ ኣዋዲድና ቆጣ ፀኒሖም ኣሎ የተቀየረንቲ ኩነታት ሰራዊት ብዙሕ ምንቅስቃስ የርኢ ኣሎ ኣብቲ ውሽጢ ግቢ ኢሎምና መሊሶም ዋታይ ኣብ መወዳእቱ ከምዚ እቶም ሰራዊት ሓለዋ ዝነበሩ ኣብቲ ግቢሲ ናይ ኣውደ ዓመት ብዕራይ ተዋሂቦም ስቲ ብዕራይ ነፊፁ ንዕኡ ክጎይ እዮም ዝኽሉ ኢሎምና ሕጂ እቲ ንለውጢ ዘሎ ሃንቀውታት ንለውጢ ዘሎ እቲ ፀቕጢ እቲ ኩሉ ዓመፅ ገለ ስለ ዝረኣየካ ገለ ደኾን ትብል ዝኾነ እንተሪኢኻ ዋላ ጭልምልም ትብል ሽማዕ እንተሪኢኻ ፀሓይ እንተትኾነለ ኢልካ ትምነየሉ እዋን ስለ ዝኾነ ካብዚታት ይድብገስ ስለዚ ህድእ ምባልካ ፅቡቕ እዩ እንተሃዊኽካሲ ህድእ በል ትበሃል መስል ኣላ ምንቅስቃስ ወና ነቲ ብዕራይ ንምጉያ እዩ ነይሩ ናይቲ ሰራዊት ምንቅስቃስ ቁኑዕ ሓበሬታ እዩ ነይሩ ግን ኣብቲ ትሕዝቶ ኣብ ገለ እዋን ናይ ኤርትራ ዲና ንብሎ ኣብቲ እቲ መንግስቲ ዝገበሮ ድዩ ዋላ ናይ ኤርትራ ፅቡቕ ክትፈላለዮ ዘሸግር ፅቡቕ ወረ ይመሓላለፍ እዩ ነቲ መንግስቱን ዘፀብቆ መስል በቲ ሓደ ሸነኽ ድማ ከምዚ ወሪዱ ኢልከኻ ብክልቲኡ ሸነኽ ነቕርብ ኢና ሕጂ ብክልቲኡ ከዓ ክስታይ ይመፅእ ማለት እዩ ዘይዕጋበት ስለምንታይ ኢኹም ኣፈሙዝ ንሳትኩም መዓስ ኣፈኛታት ናይቲ መንግስቲ ኮይንኩም ዝብል መፅእ በቲ ሓደ ሸነኽ በቲ ከዓ ከምዚ ኮይኑ መቸም እቲ ዘይቋርፅ ፀገማት ኣሎ ግህሰታት ኣሎ ብኤርትራ ንዑ ተቃልሕ ከለኻ ከዓ ክፉእ ጥራይ ትዛረቡ ገለ ዝበሃል በቶም ደገፍቲ ዝመፅእ ሕጂ ብክልቲኡ ሸነኽ እያ ትህረም ሬድየረና ኣፍሊጣ ምስ ሓደ ኮይና ሓደ ክሰምዖ ዝደሊ ጥራይ ዜና ስለ ዘይተቕርብ ክስታይ ትብል እያ ኣብ ዲስኣድቫንስ ኣብ ምንታይ ሓበሬታ መሃብ እቲ ሓበሬታ መሃብ እዩ ስራሕና እስኻ ውሳኔ ክትወስድ ኣብ ህዝቢ ወኪልካ ስልጣን ዝሃበካ ሰብ የለን እስኻ እንታይ ተረኻ ከም ሚድያ ታ ኢንፎርሜሽን ዘላ ኢኻ ትህብ ንሰማዕ ኢኻ ካብኡ ንኔው ናትካ ስራሕ ኣይኮነን ሕጂ ዝኾነ ፍጻሜ እንድሕር ኣሎ እሞ ንህዝቢ የገድስ እዩ ኢልካ እንድሕር ሓሲብካ ከተቕርቦ እዩ ዘለካ ቀዳማይ ነገር ብክልቲኡ ትፅፋሓሉ ኩነታት
زاريديو حدا قلت وانا يكونن دارجا معلتاوي كلاس خمزن يخا كلاس خمزن يخا جلز بهال معلتاو تسمعوا نجاري جي حدش نجار يكونن مغنياتو كل سب كفتو كاي كيلني تا تهبو زلقه حبريتا تا سمع زدلي كتهبو تخيل يخا تا حق دي يكون زنجن كاله غدا يخون مالتي انا تا حق خبكاي اسغا كما يتتقمل انا تا حق شعوناتكا غدا يخون زلوا بوليتيكا ود بايكونان نمبالي ميديا يو ميديا خا حبريتا يذهب وساني يوسدني وساني ناتكايو وساني نختوسد حبريتا يدليكا اتا حبريتا بقالخو انتي توسن ناتكا غدا يخون بزعينينا نريا بزعينينا نخيد اتي زي عقابت زفتر حدا غيزي زمص غداي متفصيمو دي تايدا اماراتي زينا ክትከውን ጽቡቕ እዩ ኩሉ ግዜውን ተጠንቂቕና ንሪኦ ጉዳይ ኣብቲ ናይ መንግስት እንድሕር ተደጋጊሙ ዝበሃል ኮይኑ ዘብል ይብልካን ስኻ ምክንያቱ በፂሕሎት ዝበሃል ኣብቲ ሰማዕ በፂሕሎ ማለት እዩ ኣማራጺ ኣልተርናቲቭ ኮንካ ክትቀርብ ከለኻ ገለ ፍሊት ነገር ተቀርበላ ጉዳይ እንድሕር ኮይና ዝገርመካ ይቃየሪ ምስቲ እቲ ስርዓት ዝብሎ ኣብነት ከበካ ሕጂ ናይ ሶማል ዜና ክመጽእ ከሎ ተቃለስ ሓርነት እዮም ዝበሃሉ ነይሮም ኣሸባብ ኣብ ገለ እዋን ዳሕር ኣብ ገለ እዋን ከኣኒ ጥሩፋት ጉጅለ ገለ ክበሃሉ ጀሚሮም በቲ ስርዓት ዝብለካ ዘሎ ስለምንታይኩም ናትና ገዲፍኩም ናይ ሶማል ተምጽኡ ዝበሃል ሕቶ ንምላስ ማለት ሓደ ካብኡ ስለ ዝኾነ ነቲ መንግስቲ ጥዒምኩም ዘብለካ ገለ ክፋል ናይ ሕብረተሰብ ኣሎ ሕጂ እንታይ ዳሞ ክትገብር ተራእዩ ተፈጺሙ ሓደ ፍጻሜሲ እሞ ንሰብ ገድስ ኢልካ እንዳሓሰብካስ ክላ ነቲ ስርዓት ከይጽብቆ ኢልካ ክትገድፎ ይትኽእልን ያ ሓበሬታ ይብጻሕ ከቕበላዲ ትሰብ ንኻለ ክትቀመላኻ ናቱ ጉዳይ ተኾን ዘይ ክትፈትዎ ትኽእል ኢኻ ግድኒ ኩሉ ግዜ ትፈትዎ ጥራይ ኣይኮነን ዝመጽእ ኣብቲ ዜና ግን ናትካ ይቲ ውሳኔ ኣነታ ኢንፎርሜሽን የዝህበካ ኢንፎርሜሽን ኣይደልን ኢኻ ኣይባሃልን እዩ مقبالن دي مقبالن يدمص امبر تا حبريتا مابسي قدنتي ساعات سرحنا مالتي مليس لك هوني مليس كلها تي ابتي نت منغستي غيروز بحال مبزحتو كو حزب غيرو حزب زغبوري نسيتات خابت منغست مماليس زكالحو بخمين نفليو منغست بزح تزيلون نايتي حزبي ناتنا ناي ارتراز ملكت تخوينم كم زكالح بخلخا يركلخا حنت اعتوغنا لاتني كابا غزمت حسابيا سلازي حجي من الواتات at the top of your head عندما كيت ذكرات خال نابنت سراويت ناب شنف معراب سراويت إرترا ناب كم زنقصاص الله أصوار ناب زخيدا الله زبل زينا محرم مزيكا خوينات لخون ويقال الزبل بوغن ريديرنا كغرب أي مرات مغنياتو كي تفلتنا ناي سليا مسارح نخونا لنا مالتي نتاهاجر حليف كامهاب سلز مسل كم زيتات زينا خاب مقلح ون كم نقطة بحجي تردين نيرمو مسجزية تغيري السحجي نحنا نقول تي حبريتا بتعمي فلوي اللوا حجي كنت قدم زنبرنا يكونن إذا تبلا زلها بحد وجونه حكيو سقا سرحكا حبريتا ما ابن حزبي ينبر وتهدر وصل لها سرحكا يكونن
ቀዳማይ ነገር ካልኣይ ነገር ክሳብ ክንደይ ሓቅነት ኣለዎ ኻኒ ከቢድ ጉዳይ እዩ ምክንያቱ ወተሃደራዊ ምንቅስቃስ ተራ ምንቅስቃስ ኣይኮነን ብፍላይ ኣብ እዋን ኩነታት بعب تنقعي زكبر بعب كبير مستيريو تترغاغصو زلكا عدل بتعم صبيبي بغلا بهالا نختغاغ سفي عدل الله مالتي حدا تالاي نجر نتطقمو حبرتسب يلن ببزح حبريتا زي نتا حدا وجنت زواغو زلو سراويت يخ حبريتا تقلب زلخا امبر ترى حزب سميعو زمصو ነገር ይብሉን መሊስካ ሻغሎት مفتار መሊስካ ነውጽ مفتار እንተዘይ ኮይኖ ሕጂኦም ይኮነን ደሎቲ ትጊዜ ብፍላብዚ ንሪዮ ዘለና ኩነታት ሲ ባዕሉቲ ሰራዊት ሞባይል ተተሳኢሉ زرقحلو وانينا بصحنا زلنا تي فالاليو ግን عقاخ ከምታ ዝወልኩዋት ያ አካል ናይቲ በዛ ሓበሬታ ዚያ ስንታይ ጥጠምቲ ሰማዒ ኢልካ ኩሉ ግዜ ምሕሳብ 40 ይመስለኒ ኣነ